ورسي، شهيدن جي ورسي، جسمم جي شهيدن جي ورسي، چڱن ڀلن ڪمينٽس نه ڪيا آهن، ان ته لکيو ئي ڪونه اٿن. ڇاڪاڻ ته متان بابا جيڪڏهن توهان جا اهي پير آهن، آئون مثال ٿو ڏيان ته ڪنهن پارٽيء کي رياست حقيقي پاڪستان دشمن سمجهي پابندي هڻندي، قوم به ان کان پري ٿئي، جيڪڏهن ڪو ليڊر ج اسٽينڊ وٺي بيهي ۽ رياست ان جي سر جي قيمت رکي، چڱا ڀلا وري چوندا نه انهي کي به ڪمينٽس ناهن ڪرڻا، معنيٰ توهان رستو ٿا طئي ڪيو آئنده جي لاء ته ڪو به ليڊر مڙس ماڻهو ٿي بيهندو پنجاب جي خلاف اسان ان کي لائق نه ڪنداسين بابا ڪا به پارٽي مڙس ماڻهو ٿي بيهندي جدوجهد ڪندي سياسي جدوجهد قومي مزاحمت شهادتون جيڪا پيش ڪندي سنڌ جي آزادي جي لاء ان کي به لائق ناهي ڪرڻو معنيٰ توهان پاڻ اڻ سڌي طرح هڪڙو رستو ٿا طئي ڪيو ته ڀائڙيائيء جو رستو ڪير به اختيار ڪندو، اهي سڀ اسين پاڻ ۾ ڀائر هونداسين. ان ڪيفيت مان نڪرو ۽ جدوجهد جيڪا حقيقي آ، اهو ڪيڊر، توهان کي خبر آ سنڌ ۾ نه گهڻا ماڻهو آهن، ڪهڙي پارٽيء جي سينٽرل ڪميٽي روپوش آ؟ ڪير ڪير روپوش آ هينئر؟ توهان کي خبر آ لالو اسلم پٺاڻ ڪٿي آ؟ جسمم جا ٻيا ڪيترا ڪيڊر آهن مان ڪهڙن ڪهڙن جا نالا کڻان يعني روپوش سالن تائين روپوش به آهن جدوجهد به ڪن پيا ۽ پنهنجي عزم تي بيٺا آهن ان پارٽي ان قيادت ان ليڊرشپ ان جيڪو فڪري قومي پاليسي ڏيندڙ جيڪي پاليسيون اسين ٺوس ڏيون ٿا دنيا ۾ انهن جي واهه واهه ٿي ٿئي ٻاهر جيڪي به مختلف قومي تحريڪن جون پارٽيون ويٺيون آهن انهن جو دماغ ۽ طاق کلي ويا آهن جڏهن جسمم ٻاهر نڪتي آهي ڇاڪاڻ ته اسان هتي نڪري ڪري هيومن رائيٽس ٽائيپ جيڪي اڳي موقف هوندا انهن سڀني کي ٿڏي ڇڏيوسين ان کي اپريشيٽ ڪيو ويو بلوچ قيادت ڪشميري قيادت پشتون قيادت سمورن کي اها خبر آهي ته جسمم ٽرينڊ سيٽر آهي سنڌ ۾ ۽ ٻاهر هيومن رائيٽس بابا ڳالهه اها آهي ته رياستن جا رياستن ۾ مخالف آهن ڪا رياست پاڪستان جي خلاف آ اها ايترو ٿي چاهي ته ٻاهر تان رڳو انساني حقن ٽائيپ معنيٰ مسنگ پرسن جو ڪيس رکو ته جيئن عالمي ادارن ۾ پاڪستاني رياست کي خوار خراب ڪجي ايتري حد تائين ۽ ايتري حد تائين مختلف فرد، تنظيمون، گروهه ته لڳا پيا ها، سمورين قومن جا في الحال ته اسان اچي جسمم اهو ڪيو ته اسين قومي تحريڪ آهيون، انساني حقن جا معاملا به ٻئي نمبر تي آهن ۽ اها هيومن رائيٽس وايوليشن سنڌ ۾ ان ڪري ٿي ٿئي ته سنڌ جي قومي تحريڪ آزادي جي لاء جدوجهد پئي ڪري. ان جدوجهد جي نتيجي ۾ اسان جا ماڻهو مرن به ٿا، لاپتا به ٿين ٿا، گمشده به آهن ۽ انساني حقن جي ڀڃڪڙي پوء ٿي ٿئي. تنهن جي ڪري ترجيح ڪنهن کي ڏبي؟ اوليت ۾ ڇا آهي؟ اوليت ۾ سنڌو ديش جي آزاديء جو فڪر آهي. پوء ٻيون شيون آهن. منهنجي مٿان تشدد ٿو ٿئي. هاڻ مان اتان نڪري ڪرايا ڪري عالمي ادارن کي اچي پنهنجي پٺي ڏيکاريان پيو ماري وڌو اٿن مون کي لکيون اهڙيون اٿن يا مان اهو چوان ته مان سنڌو ديش جي آزادي جو ترجمان آهيان سيد جي فڪر جو سپاهي آهيان منهنجو تاريخي طرح منهنجي قوم کي آزاد رهڻ جو حق آهي پنجاب اسان کي غلام ڪيو آهي مذهب جي آڙ ۾ فوجي بندوق جي زور تي تنهن جي ڪري دنيا کي مان چوان ته منهنجي آزادي جي حمايت ڪيو يا مون کي لٺيون لڳيون آهن مهرباني ڪري انهي تي ڪو ملم بلم رکو. ننڍڙو نه ٿبو. پنهنجي ويزن ۾ پوليٽيڪل ليڊرشپ وسيع ٿيندي آ. پنهنجي عمل ۾ قومي تحريڪ وسيع ٿيندي آ. تنهن جي ڪري اهي دوست جيڪي مختلف گروهه اهڙو ٺاهي هاڻي معنيٰ آئون وري هڪڙو مثال ڏيان. ته همراهه هڪڙو هوندو هو، جوانيء ۾ خفتي هوندو هو، ڪتن جو شوقين هوندو هو، شڪاري هوندو هو، وڏو هيڏي ڪراڙو ٿيو، جهونڙو اهو ٿيو، اهي سڄيون ويس ته هڪڙي ڏينهن پراڻا دوست ڏسن پيا، همراهه اچي پيو، ڀولڙيء کي ڳچيء ۾ رسو ٻڌل آهي، ڀولڙي کي کنيو پيو اچي. اهو ٺينگ ڏيندي اچي، ڪنهن مهل چڙهيو وڃي ته ڪنهن مهل. پڇيائونس ڏي حال احوال ڀلا، ڀولي ڌاري اٿئي؟ چي يار ڪتن جا شوقين هئاسين، هاڻ اها وهي ناهي، جواني ناهي، اها جوت ختم ٿي آ، مڙئي چي عادت اچي چوس پيو پوري ڪيان. هو ڪتن جو خفتي هيس، ڪتن جو شڪاري هيس، هاڻ نٿو ڪري سگهان، هاڻ ڀولڙي ڌاري اٿم، اها معنيٰ چوس پيو پوري ڪيان. تنهن جي ڪري قومي تحريڪ جي سياسي جدوجهد کي رياست ڪمزور ڪرڻ ٿي چاهي ۽ اسان جا ماڻهو وري مختلف جيڪي سماجي فورم ٺاهي، اها جيڪا ڀولڙي آهي نه سماجي فورمن واري، مهرباني ڪري ان کي ختم ڪيو. بيهڻو اٿو ته قومي تحريڪ سان بيهو، ان جي جدوجهد سان بيهو ۽ انهن فورمن جي ذريعي سنڌ جي شعور کي، سنڌ جي جدوجهد جي مرڪزيت کي، سنڌ جي فيصلن جي مرڪزيت کي، سنڌ جي قيادت جي مرڪزيت کي ڪمزور ڪرڻ جي رياست جي حڪمت عملي آ، ان چال ۾ سنڌ جا باشعور ماڻهو، نوجوان، قومي ڪارڪن نه اچو. ان ڪري مان پنهنجي هن ڳالهه کي هاڻ پورو ٿو ڪيان، منهنجو جيڪو آ سو اتان ٽائيم ورتم، مان وري چوان ٿو ته هر سنڌ جو باشعور ماڻهو ۽ قومي ڪارڪن ۽ نوجوان جيڪو اهو وچن ڪري اڄ جتي آهيو لاڪ ڊائون آهي نه پنهنجي گهر ۾ ويٺا آهو ۽ هت هٿ رک هي مٺ ائين ڪري دل تي رکي اهو وچن ڪر پنهنجو پاڻ سان ته سنڌو ديش جي آزادي جي لاء پنجاب جي غلامي جي خلاف جاگيرداري جي خلاف مان سنڌو ديش جي آزادي جي لاء زندگي جي آخري گهڙي تائين جدوجهد ڪندس اهو وچن ڪر تون جيئي سنڌ متحده محاذ جو ميمبر آهين سنڌ جي ڌيء هجي يا پٽ هجي پنهنجو پاڻ سان وچن ڪيو ۽ هي ڪروڙين ماڻهو جيڪي آهن سڄي سنڌي قوم کي مان پنهنجي پارٽي جو ميمبر ٿو سمجهان رڳو اها تنظيم نه تنظيم ۽ ڪيڊر نه ڪيڊر ٻي شيء آهي. اسان جا فيصلا تاريخ جا ترجمان فيصلا آهن، اسان جي جدوجهد تاريخ جي ترجمان جدوجهد آهي ۽ اها جدوجهد سنڌي قوم جي گڏيل آواز ۽ سگهه سان جيڪو آهي پنهنجا نتيجا وٺندي. ان ڪري هر هڪ ماڻهو جسمم جو ڪارڪن آهي ۽ مان نوجوانن کي چوان ٿو ته پنهنجي پنهنجي ڳوٺن، شهرن، پاڙن ۾ سروي ڪيو، جيڪو به ڌاريو آهي ان کي چئو ته بابا هليو وڃ. ۽ جنهن به بدمعاشي ڪئي آ جڏهن به بدمعاشي ڪئي آ اهو ائين ليٽيل نظر اچي سوشل ميڊيا تي پٽڪي جي ضرورت ڪانهي ڪا اهي ڇوٽيون موٽيون شيون آهن ان جي لاء پارٽي کي تڪليف نه ڏيو مهرباني ڪري سو منهنجون اهي گذارشون آهن مان اڄ سينٽرل ڪميٽي ۽ مرڪزي باڊي جي دوستن کي چئي چڪو آهيان اسان ان جو به اجلاس ڪنداسين ٻاهر جيئن سنڌ متحده محاذ جي جيڪا ٻاهر اسان جي ڪميٽي آهي ان جو به اجلاس ڪنداسين ۽ خاص ڪري ڌارين جي ان حوالي سان پنجاب جي سازشن انهن سمورين صورتحال جو جائزو وٺي ڪري جيئن ته لاڪ ڊائون آهي پريڪٽيڪلي نٿا ڪيون پر اسان پنهنجا هڪڙا ٺوس فيصلا وٺنداسين پر مان آخر ۾ سڄي قوم کي ٻڌايان ٿو ته جيئي سنڌ متحده محاذ سنڌو ديش جي آزادي جي ترجمان پارٽي آهي ڇاڪاڻ ته ان جو ڪيڊر روپوش آ ان جي قيادت جلاوطن آ ۽ جيڪا قيادت جيڪو ڪيڊر روپوش نه هوندو ۽ قيادت جلاوطن نه هوندي اها رياست جي گرفت ۾ نه هجي اهو ممڪن ڪونهي ڪو ان تي ٻيا به غور ڪن ۽ سنڌ جي ننگن ۽ دنگن جي محافظ هجڻ جو جيڪو تاريخي فرض آ جيئي سنڌ متحده محاذ جو هر هڪ ڪارڪن مري ساهه ڏئي پنهنجو ويساهه اسان اڳ به بحال ڪيو آ هاڻ به بحال ڪنداسين توهان سمورن جي مهرباني جيئي سنڌو ديش جيئي سائين جي ايم سيد.